600 جرام شحم و400 جرام لحم. هذه العرايس اللي بتحط معها. الفرمة الأولى للعرايس، نفرمه مرة ثانية. فرمناه مرتين، حطينا شو اسمه 60% شحم و40% لحم، يعني البصل، طماط، كل شيء مع بعض، بهارات ودبس الرمان. اخلط، بنخلط الحين. الله تبارك الله، جاهز الحين للحشو، لا الخبز. عرايس نحط قطع بهالشكل، طبعا هذا خبز الرغيف فتحناه، اهم شيء الاطراف ما تصير فاضية، احنا نقول الاطراف ما تصير فاضية علشان ما تحترق، اهم شيء. هذا نلقطها الحين ونشوف ان شاء الله. الله تبارك الله، وهذا العرايس هذا بنحط الحين بالشبكه. اهم شيء الاطراف ما يصير شو اسمه خبز، لازم تملاه. حطيناه على الفحم، قلبناه الحين، نظر اللون، ما شاء الله.